کیوں میں اپݨے قوم دے بہتری واسطے کریندا پیاں۔ میں تسے کوں جیرھے لغاری ٻیٹھو، میں ہر لغاری کوں ہک پیغام ݙیوݨ منگداں۔ اور میں دین دے خلاف نہیں الیندا پیا۔ اسیکوں فرق نہیں کرݨا، اسیکوں آپس وچ جیرھا کلمہ گو ہے، اسیݙا بھرا ہے، لیکن اسیݙی قوم دے وچ اسیکوں نالے واسطے ہک قوم وچ پیدا کیتے۔ اساں اپݨے قوم دے مفاد کوں پچھوں نہیں چھوڑ سڳدے۔ اساں اپݨے قوم دے مفاد کوں چھوڑ ٻنہیں دے کڈھ لڳسوں، نہ اپݨے گھر اچ عزت رہ ویسے، نہ ٻاہر عزت رہ ویسے۔ میں تساں کوں چھوڑ بھڄ ونڄاں، ٻئے پاسے ونڄ الیکشن کراں، او بہتر ہے یا میں اپݨی قوم دے نال ڈٹ تے کھڑا رہاں؟ اپݨی اولاد کوں بھی میں واپس گھن تے آیاں کہ ڄل اپݨے دوستیں، اپݨی قوم ہے، توں ونڄ تے انہیں وچ رہ، عاجزی وچ رہ، تکبر وچ نہ رہ۔ میرا ایک قصور ہے کہ میں اپݨی قوم دا دفاع کریندا۔ میں ہک دفعہ نہیں، میں 2 لکھ نہ، میں 18 لکھ نہ، میں پتہ نہیں کتنے کروڑ دفعہ اے کریندا رہ ویساں، میکوں کوئی نہیں روک۔ لیکن جݙݨ میکوں اللہ موقع ݙتا، میرے باقی میرے بھرا جیڑھے ہن اتھاں ٻیٹھے، انہیں کنے پچھو، سب کنے پہلے میں کم انہیں تے کیتے۔ لغاری کوں میں آخری ڈبے اچ رکھیا۔ میں کوئی فرق نہیں کیتا جو سئیں، اے فلانا ہے، اے فلانا ہے، اے فلانا ہے۔ میں کہیا نو، اے پہلے کم، لغاری کوں تاکید کیتی، لغاریو، تساں کوں قربانی ݙیوݨی پوسے۔ تساں ٹرین دا آخری ڈبہ ہوسو۔ او تسیݙی برکت نال آخری ڈبہ بھی اسٹیشن پہنچ ویسی۔ اساں نہ صرف اسٹیشن پڄیوسے، اساں اسٹیشن کوں کراس کر پنج اسٹیشن اڳوں چلے ڳیوسے۔ اتنے کم تھئے ماڑے۔ نادر اکمل خان! نادر اکمل خان! ماݨھو کہندن سئیں، میکوں بھی تے آکھیا ویندے سئیں، فلانو تاں سا گݙا، فلانو تاں سا گݙا، فلانو تاں سا۔ مان سب جو ٿورائتو آهيان، مان سڀ جي مهرباني.